ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، خانىملار، ئەپەندىلەر، ھەممىڭلار خۇش كەلدىڭلار. بۈگۈن ئاساسىي جەھەتتىن مۇشۇ 11-ئايدا بولىدىغان بىر قاتار پائالىيەتلىرىمىز بار. مۇشۇ ھەممىمىز مۇشۇ يەردە ئولتۇرغانلار، مۇشۇ يەردىكى گېرمانىيەدىكى جامائەتچىنىڭ يىگىت باشلىرى، خانىملار، مېھرىبان ئانىلارنىڭ ۋەكىللىرى، چوڭلار، ياشلار مەشرەپنىڭ قازىلىرى، يىگىت باشلىرى بولۇپ، مۇشۇ ئالدىمىزدا 11-ئايدا بولىدىغان پائالىيەتلىرىمىزنىڭ ساھىبخانلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئالدىمىزدىكى مۇشۇ پائالىيەتلەرنى قانداق ياخشى ئورۇنلاشتۇرالايمىز؟ ئاز بىر ۋاقىت قالدى. شۇنىڭ بىر تەكلىپ مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلايلى دېگەن مەقسەت مۇددىئالار بىلەن يىغىلدۇق. بەلكىم ھېلىغىچە باشقىلار كەپ قېلىشى مۇمكىن. شۇ ئالدىمىزدا ئەمدى ئۇيغۇر ھەپتىسى دەيدىغان بىر ھەپتە ميۇنخېندا بولماقچى. بۇنىڭدا بۇ پائالىيىتىمىز 11-ئاينىڭ 6-كۈنىسى جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا باشلىنىدۇ. ئۇنىڭدىن باشلاپ، ئەتىسىدىن باشلاپ مۇشۇ ميۇنخېندا داۋاملىشىپ، بىر ھەپتە داۋام قىلىدۇ. بۇ يەردە 11-ئاينىڭ 6سى جەنۋەدە خىتاينىڭ مۇشۇ كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش پروگراممىسى بولىدۇ. بۇنىڭغا 5 يىلدا بىر قېتىم بولىدىغان پروگرامما. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئۆزىمىزنىڭ، خەلقىمىزنىڭ، ئاتا-ئانىمىزنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭ، جازا لاگېرىدا ئازاب چېكىۋاتقان ئىنسانلىرىمىزنىڭ ئاۋازىنى دۇنيا مىللەتلىرىگە بىلدۈرۈش، مۇشۇ دۇنيانى ھەرىكەتكە ئۆتكۈزۈپ، دېموكراتىك مەملىكەتلەرنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ياۋروپا ئىتتىپاقىنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ئارقىلىق خىتايغا نىسبەتەن بىر خەلقئارا بېسىم شەكىللەندۈرۈپ، مۇشۇ خىتاينىڭ جازا لاگېرى مەسىلىسى بولسۇن، باشقا مەسىلىسى بولسۇن، ھەم ھېسداشلىقىنى، خەلقئارانىڭ ھېسداشلىقىنى قوزغاش ۋە خىتاينى شۇ خەلقئارا بېسىم بىلەن توختىتىش. دۇنيانىڭ ھەممە يېرىدىن زىيالىيلىرىمىز، پائالىيەتچىلىرىمىز، تەشكىلات رەھبەرلىرىمىز، ئوخشاش بولمىغان كۆز قاراشتا، ئوخشاش بولمىغان ئىدېئولوگىيەدىكى ھەممە ئىنسانلارنىڭ ۋەكىللىرىنى چاقىردۇق. ياشلار، چوڭلار، قېرىلار. ئاشۇلارنىڭ ھەممىمىز يىغىلىپ بۇ يەردە 3 كۈن شۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىمىز. ھازىرغىچە چەت ئەلدىكى مەيلى دۇنيا قۇرۇلتىيى بولسۇن ۋە ياكى باشقا تەشكىلاتلار بولسۇن ۋە ئاۋام خەلقىمىز بولسۇن، ياشلىرىمىز بولسۇن، خانىملىرىمىز بولسۇن، نېمىلەرنى قىلالىدۇق؟ نېمىلەر كام كەپ قالدى؟ يەنە نېمىلەرنى قىلالايتتۇق؟ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ھەمكارلىشىپ، تېخىمۇ قانداق شەكىلدە بۇ ھەرىكىتىمىزنى كۈچلەندۈرەلەيمىز؟ ئاساسىي تېما مۇشۇ ئەمدى. مۇشۇ مۇزاكىرە قىلىش ئۈچۈن بىز تەقرىبەن مۇشۇ داۋاغا ئاز تولا تۆھپىسى بولغان، پىكىر بېرەلەيدىگەن، ھازىرغىچە يېقىندىن ئۇزاقتىن داۋاغا كۆزەتكۈچى بولۇپ قاتنىشىۋاتقان، ئىچىگە كىرگەن كىرمىگەن بولۇپ، بىز بىر ھەممە گۇرۇپپىلارنى، ھەممە ئىنسانلارنى دەۋەت قىلدۇق، تەكلىپ قىلدۇق. بەلكىم بىر 200 بىلەن 300 ئوتتۇرىسىدا قېرىنداشلىرىمىز ميۇنخېنغا يىغىلماقچى ئەمدى. دۇنيانىڭ ھەممە يېرىدىن. بىز ئۇيغۇرلارنىڭ نەزىرىدە چەت ئەلدىكى مىللىي داۋايىمىزنى ميۇنخېن سىياسىي داۋانىڭ مەركىزى بولۇپ كەلگەن. مەيلى دۇنيا قۇرۇلتىيى بولسۇن، مەيلى چەت ئەلدىكى پۈتۈن پائالىيەتلىرىمىزنىڭ ئاساسىي رول تۈۋرۈكىنى شەكىللەندۈرۈپ كەلگەن بىر جامائەت. شۇنىڭغا بۇ يەردە سىرتتىن كەلگەن مېھمانلارنى بۇ مىللىي كېڭىشىمىزنىڭ سىياسىي ئەھمىيىتى مۇزاكىرە قىلىدىغان پروگراممىلىرىدىن باشقا، مۇشۇ مېھمانلارنىمۇ ياخشى سۈپەتلىك شەكىلدە ئۆزىمىزنىڭ ميۇنخېن جامائىتىنىڭ سۈپىتىگە يارىشا شەكىلدە كۈتۈۋېلىشمۇ بىزنىڭ مەجبۇرىيەتلىرىمىزدىن بىرى ئەمدى. بىز بۇنىڭ پىكرىي ئاساسلىرىنى تەييارلايدىغان، تەشكىللاشلىرىنى ئورۇنلاشتۇرۇشقا دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئىدارە ھەيئىتىدىكىلەر ئورۇنلاشتۇرۇۋاتىمىز، باشقا يەردىكىلەر ئورۇنلاشتۇرۇلۇۋاتىدۇ، كۈن تەرتىپلەر تۈزۈلۈۋاتىدۇ. ئەمما بۇ يەرگە كەلگەن مېھمانلارنى كۈتۈش، داستىخان سېلىش، چىرايلىق يۈزىچە ھۆرمىتىنى قىلىپ ئۇزىتىش مۇشۇ ئولتۇرغانلىرىمىزنىڭ، تەشكىلات ئىچىدە بىۋاسىتە خىزمەت قىلىۋاتقان، سىرتتا خىزمەت قىلىۋاتقان ھەر قايسىڭلارنىڭ تىرىشچانلىقىغا باغلىق مەسىلە. شۇ نەرسىلەرنى بۈگۈن مۇزاكىرە قىلايلى دەپ يىغىلدۇق. ئەمدى ھەممىڭلارنىڭ خەۋىرى بار، ئۆتكەن بىر قانچە ئايلاردىن بۇيان دۇنيانىڭ ھەممە يېرىدە ئىمزا پائالىيەتلىرى بولۇۋاتىدۇ، نامايىشلار بولۇۋاتىدۇ، يالغۇز كىشىلىك ئومۇمىي مۇشۇ پائالىيەتلەر، مەيلى دۇنيا قۇرۇلتىيى خەلقئارادا پائالىيەتلىرىنى قىلىۋاتىمىز. مۇشۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ داۋايىمىزنى كۈچلەندۈرۈشتە ئۆزگىچىلىك خاس ئەھمىيىتى ۋە رولى بولۇپ كەلدى ئەمدى. ئەمدى بىز دۇنيا قۇرۇلتىيى بولۇپ، بەلكىم رادىيولاردا يا بۇ يەرلەردە ئانچە-مۇنچە ئاڭلاۋاتىسىلەر، بىلىۋاتىسىلەر، قولدىن كەلگەن خىزمەتنى ھەممە يەردىكى دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى قولدىن كەلگەن خىزمەتنى قىلىۋاتىمىز. بۇنىڭ خەلقئارادىكى تەسىرىمۇ ياخشى بولۇۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇشۇ كېيىنكى بىر قانچە ئايدىن بۇيان بىزنىڭ مەسىلە ئەڭ مۇھىم بىر مەسىلە قاتارىدا ۋە ئەڭ يۈكسەكلەردە مۇزاكىرە قىلىنىۋاتىدۇ. بۇرۇن بىز بۇ مەسىلىنى تىبەتنىڭ مەسىلىسىنىڭ بىر شولىسى ئاستىدا بىر دېۋالساق قوشۇلغان بىر ۋەزىيەت تۇتۇپ، ھازىر ئەمدى بۇ مەسىلە بېيجىڭدا بولسۇن، تىبەت مەسىلىسى بەزى ۋاقىتلاردا بىزنىڭ بۇنىڭ شۇ كۆلەڭگىسى ئاستىدا قالغان بىر ۋەزىيەتتە، بۈگۈن تۈنۈگۈن ياق نۇرغۇن تىبەت تەشكىلاتلىرىدىن، تىبەت دالاي لامانىڭ ئىشخانىلىرىدىن بىزگە مۇنۇ كەلدى، 11-ئاينىڭ 6دىكى نامايىشقا بىزمۇ ئىشتىراك قىلساق، بىزمۇ بارساق، بىزگىمۇ 5 مىنۇت، 10 مىنۇت سۆز بەرسەڭلار، بىزمۇ شۇ يەردە مەسىلىمىزنى ئوتتۇرىغا ئاتساق دەپ، تەكلىپ پروگراممىسىنى ئەۋەتسەڭلار، شۇنى بىزنى كىرگۈزسەڭلار دېگەن مۇراجىئەتلەر كېلىۋاتىدۇ. نەچچە ۋاقىت بىرلىشىپ قىلاي دېسەك، بىزنى ئېلىپ قېچىۋاتقان بىر ۋەزىيەتتە ئەمدى شۇ ۋەزىيەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 9-ئايدىكى، 10-ئايدىكى يىغىنلىرىدا نۇرغۇنلىغان دۆلەتلەر بۇ جازا لاگېرى مەسىلىسى بولسۇن، ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي كىشىلىك ھوقۇق ۋەزىيەتلىرى ھەققىدە ناھايىتى كۈچلۈك ئاۋازلار بىلەن، گېرمانىيە ھۆكۈمىتى قاتتىق ئاۋازلار بىلەن بۇ مەسىلىنى ئوتتۇرىغا ئاتتى. ئەنگلىيە، فرانسىيە، يەنى دۇنيانىڭ سىياسىي سەھنىسىدە رول ئېلىۋاتقان كۈچلۈك بولغان فاكتور دۆلەتلەر بىزنىڭ مەسىلىمىزگە قول تىققان بىر ۋەزىيەتتە. بىز ھازىرغىچە مۇشۇ 11-ئايدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش مەسىلىسىدە دوكلاتلارنى چىقاردۇق، دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق. ئالدىمىزدىكى كۈنلەردە بېرلىندا يىغىنلار بار. بۇنىڭغا قاتنىشىمىز، باشقا دۆلەتلەردىكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ئۇچرىشىشلار بولۇۋاتىدۇ. ھازىرغىچە 10 نەچچە ياۋروپا دۆلەتلىرىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ئايرى-ئايرى ئۇچرىشىشلارنى قىلىپ كەلدۇق. ئالدىمىزدىكى كۈنلەردە، ئادەتتە مەن لوندونغا ماڭىمەن. ئۇ يەردە ئەنگلىيە ھۆكۈمىتى بىلەن پارلامېنتىمىز بار. ئەسقەتجان ئۆيۈمدىكى بېرلىنغا ماڭىدۇ. ئۇ يەردە ئۇچرىشىش بار. ئامېرىكىدىكى بالىلار، باشقا دۆلەتتىكى بالىلار ھەممىسى كېچە-كۈندۈز ھەممە يەردىكىلەر قولىدىن كەلگەن شۇ ھەرىكەتنى قىلىۋاتىمىز. ياۋروپا پارلامېنتىدا ئەمدى خېۋىرىڭلار بولدى، ناھايىتى چوڭ بىر ۋەقە بۇ ئەمدى. شتراسبۇرگدا خىتاي ھۆكۈمىتى شۇنچىلىك قاتتىق بېسىم قىلىپ، تاس قالدى ئۇنىڭ ئالدىنى ئالغىلى. ياۋروپا پارلامېنتىنىڭ جىددىي بىر قارار چىقىرىش ئۈچۈن نەچچە ئايدىن ياقى مېڭىۋاتقان. بۇنىڭدىن خەۋەر تېپىپ، بېيجىڭغا تەكلىپ قىلىپ، بۇ پارلامېنت ئەزالىرىنى بىر ھەپتە قالغان ۋاقىتتا ئىشلىرىمىز سەل سوۋۇچلاشقىنى تەكرار جايىغا ئەكىرىپ، ئەڭ ئاخىرىدا شتراسبۇرگدا 700دىن ئارتۇق پارلامېنت ئەزاسىنىڭ ئاۋاز بېرىشى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەققىدە مەخسۇس بىر قارارىمىز تەستىقتىن ئۆتتى. ئۆتتى. ئۇنىڭغا بىر 50-60تەك پارلامېنت ئەزاسى قارشى چىقتى. ئەمما 600دىن ئارتۇق پارلامېنت ئەزاسىنىڭ قوللىشى بىلەن چوڭ بىر تارىخىي ۋەقە بولدى. مۇشۇلارنىڭ مۇشۇ بولۇۋاتقان پائالىيەتلىرى، ھەر قايسى دۆلەتتىكى رەھبەرلىرىمىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىنىڭ نەتىجىسى. دۆلەتلەرنىڭ ھۆكۈمەتلىرى بىلەن، پارلامېنتلىرى بىلەن كۆرۈشۈۋاتىمىز. ئۇلارنىڭ بۇ مەسىلىگە بولغان نېمىسى ناھايىتى مۇھىم. ئەمدى بۇ ئۆزلۈكىدىن بولۇپ قېلىۋاتقان ۋە ياكى بۇ دۆلەتلەرنىڭ بىزگە پىچاقنى توختاپ تۇرە دەيدىغان گەپ يوق. بۇ داۋا بىزنىڭ ئۈچۈن، بۇ جازا لاگېرى مەسىلىسى بىز ئۈچۈن ئەڭ مۇھىم مەسىلە. ھاياتىي مەسىلە، جانىجان مەسىلە. ئەمما بىز ئۈچۈن مۇھىم بولغان مەسىلىنى باشقا مىللەتلەر ۋە ياكى باشقا ھۆكۈمەتلەر ئۈچۈنمۇ ئوخشاش دەرىجىدە مۇھىم دېگىلى بولمايدۇ. ھەممە دۆلەتنىڭ، ھەممە مىللەتنىڭ ئۆزىگە خاس مۇھىم پروگراممىلىرى بار. بىز بۇنى قانچىلىك مۇھىملىق دەرىجىسىگە كۆتۈرۈش، كۆتۈرەلمەسلىك بىزنىڭ سەنئىتىمىزگە، بىزنىڭ تىرىشچانلىقىمىزغا باغلىق بىر مەسىلە ئەمدى شۇ. داۋاملىق ئۇلارنىڭ قولىغا قويۇپ تۇرۇش ئارقىلىق، ئۇلارنىڭكى يالغۇز يىغلاش بىلەن بولمايدىغان گەپ. بۇ ئارقىلىق قانداق، نېمە ئۈچۈن بىزگە ياردەم قىلىش كېرەك؟ نېمە ئۈچۈن بۇ مەسىلە مۇھىم؟ ئۇ دۆلەتلەرنىڭ، ئۇ مىللەتلەرنىڭ بۇنىڭ ئۈچۈن نېمە مەنپەئەتى بار؟ بۇ دۇنيا مەنپەئەت دۇنياسى. ئۇلارنى، شۇلارنى قايىل قىلالايدىغان بىر نېمىگە ئاپىرىشىمىزغا توغرا كېلىدۇ. ئاشۇ شەكىلدە بولۇۋاتقان تىرىشچانلىقلارنىڭ نەتىجىسىدە چىقىۋاتىدۇ بۇ نەرسىلەر ئەمدى. شۇنىڭغا خەلقئارا مۇھىتتا بىزنىڭ بۇ ئۇيغۇر مەسىلىسى بۈگۈن مەيلى خەلقئارا مەتبۇئاتلاردا، بۈگۈن خەلقئارا مەتبۇئاتلاردا ھەر كۈنى ئەڭ ئازىدىن دۇنيانىڭ ئەڭ داڭلىق مەتبۇئاتلىرىدا، CNN، BBC بولسۇن، رويتېر ئاگېنتلىقى، نيۇ يورك تايمز، ۋاشىنگتون، سۈددوچتسايتۇڭ، دېر شپىگېل، پۈتۈن نېمىلەردە بۇ مەسىلە كۈندە تۇرۇۋاتقان بىر مەسىلە ھالىتىگە ئايلاندى ھازىر. مەتبۇئاتلار بىلەن كۆرۈشىدىغان ۋاقىت بولماي، يېتىشەلمەي، شۇنداق شەكىلدە بولۇۋاتىدۇ. ئەمما مۇشۇنى بىز تۇتۇپ تۇرۇش كېرەك. بۇ مۇنداق چىقتى دۇنياغا، BDT كىردى، ياۋروپا ئىتتىپاقى چىقتى، گېرمانىيەنىڭ ھۆكۈمەتلىرى گەپ قىلىۋاتىدۇ، خەلقئارا مەتبۇئاتلار تۇرۇۋاتىدۇ. ئەمدى مۇنداق تۇرساقلا بۇ ئىش ماڭىدىكەن، ئۇنداق ئىش يوق. بۇنى داۋاملىق، ئاشۇ، داۋاملىق، خۇددى بىز ئۆزىمىز دۇكان ئېچىۋاتقانلار بىلىمىز. ۋاي، ۋاي، خېرىدار كەلدى، ئەمدى مۇنداق تۇرساق ئەمەس. قانچىلىك كۈچەيسە ھەممەڭلار مۇشۇ خېرىدارنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن قانداق قىلىمىز؟ قانداق قىلساق سۈپەتنى ياخشىلىساق بولىدۇ دەپ كېچە-كۈندۈز ئويلايسىز. شۇنىڭغا ئوخشاش داۋامۇ قانداق قىلىپ بىز مۇشۇنى تۇتۇپ تۇرالايمىز؟ يەنە قانداق يوللارنى قىلىشىمىز كېرەك؟ كەم بولۇپ قالغان نەرسە دەپ كېچە-كۈندۈز شۇنى ئويلاشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭ ئەجرىنى قىلىشتا يېڭى پىكىرلەر بىلەن قىلىدىغان گەپ، بىر دۆلەت بىلەن كۆرۈشۈپ، بىر پارلامېنت ئەزاسى بىلەن كۆرۈشكەندىن كېيىن يەنە ئىككىنچى قېتىم بارغان ۋاقتىدا ئوخشاش گەپ بىلەن بارساق، ئوخشاش نەرسە بىلەن قىلساق، كونا گەپقۇ دەيدىغان گەپ. شۇنىڭغا، بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا ئەمدى مۇشۇ داۋانى خەلقئارا سەۋىيەدە تۇتۇپ تۇرۇشنىڭ ئۆزى پەۋقۇلئاددە مۇھىم، مۇھىم بىر نېمە بولۇۋاتىدۇ. ھەقىقەتەن بىزنىڭ مەسىلىمىز خەلقئارادا كۈچلۈك بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. ئەمدى، بۇنى تۇتۇپ تۇرۇشىمىز ئۈچۈن بىلىسىلەر، 8-ئاينىڭ 10-، 13-كۈنلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى غەيرىي قانۇنسىزلىققا قارشى تۇرۇش كومىتېتى خىتاي دوكلاتىنى كۆزدىن كەچۈرگەن ۋاقىتتا خىتاينى سوراققا تارتتى. خىتاي ھېچقانداق ئىككىلەنمەي تۇرۇپ، بىز يوق ئۇنداق نەرسە، ھازىرغىچە بىز يوق دەۋاتىدۇ. ھە. بۇ ئادەم 10 مىڭ ئادەم ئەمەس، 100 مىڭ ئادەم ئەمەس، ھازىر 3 مىليون ئادەمنىڭ گېپى. 2-3 مىليون ئىنساننى خىتاي قوپاپ، بىزدە ئۇنداق كامپ يوق دەۋاتقانلىقىمىزدا بەك خەتەرلىك ئەھۋال بۇ. خەتەرلىك ئەھۋال. بۇ بىر تەرەپتىن ياخشى پۇرسەتلەرنى تەمىنلەپ بېرىۋاتىدۇ، چۈنكى نەچچە ۋاقىتتىن خىتاي بۇ يالغان گەپ قىلىۋاتىدۇ. دۇنيا بۇ كامپ باشلانغىلى بىر يىل، بىر يېرىم يىلدىن ئاشتى. ئۆتكەن 2017 3-ئايدا باشلانغان، ھەتتا ئۇنىڭدىن بۇرۇن باشلانغان. بىز بۇنى شۇ ۋاقىتلاردا دېيىشكە نېمە قىلساق، دۇنيا تازا دىققەت قىلماي، بۇنداقمۇ شۇنداقمۇ دەپ بىراز دېلىغۇللۇق بولغان. مۇشۇ ياۋروپا پارلامېنتىدا بولغان، 4-ئاينىڭ 27-كۈنىدىكى نامايىشتىن كېيىن دۇنيانى بىر سىلكىدى بۇ. نۇرغۇنلىغان ئۇششاق-چۈششەك گەپلەر چىقتى، بۇ نامايىشنىڭ نېمە پايدىسى، ئاجايىپ پايدىسى بولدى. ياۋروپا پارلامېنتىدا ئېلىنغان قارارلار مۇشۇ قېتىم. ياۋروپا كېڭىشى 7-ئاينىڭ 9-كۈنى خىتايغا بېرىپ مەخسۇس دىيالوگ قىلىپ كەلدى. مۇشۇلارنىڭ ھەممىسى ئاشۇ نامايىش شۇنىڭ باشلانغان. بىر ئاۋاز، بىر قەدەم ئاياللارنىڭ نامايىشى. مۇشۇ ئىككى قېتىملىق چوڭ ھەرىكەت شۇ ئىنسانلارنىڭ ئۇيقۇسىنى ئېچىشقا، خەلقئارا مەتبۇئاتلارنىڭ، ياۋروپا پارلامېنتىنىڭ ئۇيقۇسىنى ئېچىشقا سەۋەب بولغان نەرسە. چۈنكى بۇ نامايىش شۇ كۈنسى بولدى، نامايىش بولۇشتىن بۇرۇن پۈتۈن خەلقئارا نېمىلەردە، فېيسبۇكلاردا قىلىپ، بىز مەقسىتىمىزگە يېتىپ بولدۇق. پۈتۈن دۇنيادا مۇشۇنداق بىر نەرسە ھەرىكەت بولاۋاتىپتۇ دەپ، نەچچە ئايلىق تەشۋىقات دۇنيانىڭ دىققىتىنى تارتىپ بولغان ئۆزىگە. نېمە بولدى؟ ئۇنىڭدىن كېيىن ياۋروپا پارلامېنتى ئىككى قېتىم مەخسۇس گۇۋاھلىق بېرىش يىغىنى بولدى، 5-ئايدا ۋە 6-ئايدا. مۇشۇلارنىڭ ھەممىسى شۇنىڭ تەسىرىدىن بولغان. ئەمدى خىتاي بۇنى بىزدە يوق دەۋاتىدۇ. ئەمدى بۇنى ئىسپاتلاش بىزدىكى مەسىلە. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، دۆلەتلەر دەۋاتىدۇ، خەلقئارا تەشكىلاتلار دەۋاتىدۇ. بىزدە ئۇنداق كامپ يوق دەۋاتقان ۋاقتىمىزدا، ئەمدى بىز ئۇ يەرگە 500، 2000 ئادەم بىلەن بارساق، خىتاينىڭ دېگىنىدەك بىر قىسىم ئىنسانلارنىڭ نېمىسىدەك دەپ قالدى. شۇنىڭغا بىز بۇ يەرگە ئەڭ ئازىندا 8-10 مىڭ ئىنسان بارالىساق، مېنىڭ مانا تۇغقىنىم ئىچىدە، قېرىنداشلىرىمىز ئىچىدە رەسىملىرى بىلەن كۆرسىتەلىگەن ۋاقتىمىزدا، بىز بىزنىڭ گېپىمىزنى قىلىۋاتقان، بىز ئۈچۈن يىغلاۋاتقان خەلقئارا تىنچلىقتىكى دۆلەتلەرنىڭ، خەلقئارا تەشكىلاتلارنىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەمەلدارلىرىنى ماددىي پاكىت بىلەن تەمىنلەپ بېرەلىگەن بولىمىز. ئەي، سەن ئۇنداق دەيسەن، بولمىسا بۇنچە ئىنسان بېشى چىقىپ قېلىپ، يەرگە 10 مىڭ ئادەم يىغىلامدۇ؟ دەيدىغان سوئال كەلدى، ئۇلارنى كۈچلەندۈرىمىز. ھە، ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى، بۇندىن بۇرۇنقى نامايىشلارغا ئوخشىمايدىغان يېرى بەلگىلەپ دېگەندەك، بىۋاسىتە خىتاينىڭ ئاغزىدىن بىرەر يۈز ئەمەلدار كېلىدۇ. شۇ سوراق ئۇنىڭ بۇ، شۇ كۈنسى، شۇ ۋاقتىڭىزدا خىتاينى سوراق تارتىۋاتقان ۋاقىت. 9دىن 1گىچە خىتاينى بىر سوراق تارتىدۇ. بىز نەق شۇ نامايىش قىلىۋاتقان ۋاقتىمىزدا. ھە. پۈتۈن دىققەت خىتاي ھەققىدە بولۇۋاتقان ۋاقىت. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ باشقا بىر، ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ئاۋازىمىزنى بىر ۋاسىتە، ئۆزىمىزنىڭ ئاۋازىمىزنى خىتاينىڭ ئەمەلدارلىرىغا دېيەلەيدىغان بىر پۇرسەت بۇ. بۇرۇن بىز ۋاسىتىلىق تۇردۇق، بۇ قېتىم بىۋاسىتە دەيمىز. دۆلەتلەرگە بىۋاسىتە دەيمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىمقى نامايىش بۇرۇنقى ھەر قانداق بىر نامايىش ھەرىكەتلەرگە قارىغان چاغىمىزدا ئەھمىيىتى زور. چۈنكى ئوخشاش بىر ئىش بىلەن، ئوخشاش بىر كۈچ بىلەن ۋاقىت زامانلىمىسى سەۋەبىدىن ئۇ ئېرىشىدىغان نەتىجە ئوخشاش بولمايدۇ. ھە، ۋاقىتنى چىڭ تۇتۇپ پۇرسەت. چۈنكى بۇ 5 يىلدا بىر كېلىدىغان پۇرسەت بۇچۇ. مۇشۇ پۇرسەتنى يەنە بىر قېتىم خىتاينىڭ ئەمەلدارلىرىنى يىغىپ، شۇنداق ۋاقىتتا نامايىش قىلاي دېسەك، 5 يىل ساقلىساق بولىدۇ. تەبىئىي، ئۇنىڭدىن كېيىن قىلغان نامايىش پائالىيەتلىرىمىزنىڭ ئەھمىيىتى بولىدۇ، ئەمما ئوخشاش كۈچ بىلەن قىلغان ۋاقىت نېمىنىڭ ئوخشىمىغان ۋاقىتتىكى پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز مۇناسىۋىتى ئاسمان زېمىن پەرق بار. شۇنىڭ ئۈچۈن بۇ قېتىمقى نامايىش پەۋقۇلئاددە مۇھىم. ئۆزىمىزنى ماددىي جەھەتتىن ئىسپاتلايمىز. ئاندىن كېيىن ئۇرۇق-تۇغقانلىرىمىزنىڭكى تىزىملىكىنى بېرەي دېدۇق، 3 مىليون ئادەم ئىچىدە دەيمىز. ھېچ بولمىسا 30 مىڭ ئادەمنىڭ تىزىملىكىنى بېرەلىسەك ياخشىتى. چۈنكى بىز چەت ئەلدە، ياۋروپانىڭ ئۆزىدە 10 مىڭ ئادەم بار. ئائىلىمىز كامپتا بولمىغان، جازا لاگېرىدا بولمىغان ئائىلە يوق ئاساسىي جەھەتتىن. ئەمما تېخى 10 مىڭ يەتمەيۋاتىدۇ سانچۇ. يەتمەيۋاتىدۇ. ھەر خىل سەۋەب. يا ئېتىبارسىز قاراۋاتىمىز، ۋە ياكى ئەنسىرەۋاتقان ئەھۋاللار بار. ھە. بىز ھېچ بولمىسا، بىز شۇ نامايىش بولۇۋاتقان ۋاقىتتا ھازىر بىر تېرمىن، ۋاقىت ئېلىشقا تىرىشىۋاتىمىز. BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىدىن نېمە ئېلىشقا تىرىشتۇق. ما قېتىم جەنۋەدىن تۈنۈگۈن 6-كۈنى قايتىپ كەلدىم مەن. ئۇ يەردە تىبەتلىكلەر بىلەن بىللە ئالىي كومىسساردىن بىر كۆرۈشۈشنى تەلەپ قىلساق، ئالىي كومىسسارنىڭ ۋاقتى يوق، ئۇنىڭ مۇئاۋىن ئالىي كومىسسار خانىم بىلەن كۆرۈشتۇق، 1.5 سائەت يىغىنىمىز بولدى. ھەم بىز بۇ قېتىم 11-ئايدا ئەڭ ئازىدا بىر 10 مىڭ ئادەمنىڭكى مانا مۇشۇ ئادەملەر تۈرمىدە، چۈنكى خىتاي يوق دەۋاتقان ۋاقتىمىزدا مانا ما ئادەملەر دەپ پاكىت بېرەلىسەك، ھۆججەتچۇ، خىتاينىڭ ئالدىغا قويالايدۇ. بولمىسا قوپاپ، ئۇلارنىڭ قولىدا بىر ھۆججەت بولمىسا، خىتاي بىلەن سۆزلەشكەن ۋاقىتتا، يوققۇ بىزدە، قېنى نېمە قولۇڭدىكى نەرسە دېسە، ئۇلار قىينىلىپ قالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىگە يەنە بىر قېتىم كۈچەيلى. بىز بىريۇكسەلدىكى مەسىلىدە ئوخشاش مەسىلىنى ئوتتۇرىغا ئاتقان 5000 ئادەمنى تەييارلايمىز دېسەك، ئۇ سان ئاران 668دە بولغان. ھەم ھازىر 1300گە يەتتى. بۇنى مەخسۇس ئادەملەرنى قويۇپ، ئۇ ساننى يىغىۋاتىمىز، ئەۋەتكەن ئۇچۇرلارنى ئىچىگە كىرگۈزۈۋاتىمىز، بىردىن، بىردىن، بىردىن قىلىپ، مۇنداق رەسمىي پىلانلىق شەكىلدە ئىزدىگەن ئادەم تاپالايدىغان بىر ھېلىقى ئامبىرى قۇردۇق بۇنى. بىر ئىككى ئىنىمىز بۇنىڭغا مەخسۇس كېچە-كۈندۈز ئىشلەۋاتىدۇ. شۇنىڭغا ھەممىمىز بىراز ھەرىكەت قىلىپ، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، دوست-بۇرادەرلىرىمىزنىڭ نېمىسىنى يوللاپ بەرسەك، ھېچ بولمىسا مۇشۇ نامايىش 5-10 مىڭ يەتكۈزسەك، مۇنداق بولدى ئەمدى. بۇنى ئۇنىڭ ئالدىغا قويالايمىز، بۇنى پاكىت دەپ. ئەمما ئۇنى بىزنىڭ يىغىنىمىزدا قىلالىغانلار قورقماي تۇرۇپ خىتاينىڭ ئالدىغا قويالايدۇ. بولمىسا، پاكىتسىز نەرسە بىلەن شۇ بىر قېتىم نامايىش قىلىشىمىز شوئار توۋلاش ئەمەس، ئۇ يەرگە بېرىپ. خەقنى ماددىي پاكىت بىلەن تەمىنلەش. شۇنىڭغا بۇ نامايىش پەۋقۇلئاددە مۇھىم. بالىلىرىمىزنى بىر كۈن مەكتەپتىن سورىغۇزايلى. دۇكىنىمىزنى بىر كۈن تاقايلى، ھېچنېمە بولمايدۇ. قۇرۇلتىيى بولۇپ، باشقا دۆلەتلەردە تەشكىلاتلار بولۇپ، بۇ ئىنسانلار، باشقا ئاۋام خەلق قىلالمايدىغان ئىشلارنى قىلىۋاتىمىز پۈتۈن كۈچىمىزدە. ئۇنى قىلىمىز. ئەمما پۈتۈن خەلق سەپەرۋەر بولىدىغان ئىشلار بار. تەشكىلات يېتىشەلمەيدىغان ئىشلار بار. ئۇ ئومۇمىي خەلق قىلالمىغان ئىشنى تەشكىلات قىلىدۇ، ئەمما تەشكىلات بىلەن يېتىشەلمىگەن ئىشقا پۈتۈن ئاۋام خەلق بولۇپ بۇنىڭغا ھەسسە قوشۇشىمىز كېرەك. شۇنىڭغا مۇشۇنىڭغا ھەممىمىز تىرىشايلى، بۇ بىرىنچى مەسىلە. ئىككىنچى سەۋەبى مۇشۇ يەردە بىزنىڭ يۇرتداشلىرىمىز كېلىۋاتىدۇ. 300گە يېقىن ياشلىرىمىز كېلىۋاتىدۇ. بىر 40-50دەك ياشلارنىڭ يىغىنى بار پاراللېل ھالدا. مىللىي كېڭەشنىڭ يىغىنى بار. بۇنىڭغا 250دەك بولىدىغاندەك. توپلام 300گە يېقىن ئادەم مۇشۇ بىر ھەپتە ميۇنختا بولدى. ئەمدى بۇ بىر ھېسابتا قارىساق، ميۇنخېندىكى جامائەتچىلىك بەلكىم ئويلاپ قالىمىز، داۋاملىق بىزگە يۈك كېلەمدۇ؟ ئاللامۇ كۆتۈرەلەيدىغان ئىنسانلارغا بېرىدۇ بۇ يۈكنى. كۆتۈرەلمەيدىغان يۈكنى ھېچكىمگە بەرمەيدىكەن. بىز كۆتۈرىمىز. كۆتۈرۈپ كەلدۇق. بۇ شەرەپلىك بىر كۆتۈرۈلىدىغان ۋەزىپىچۇ. شەرەپلىك. چۈنكى خىتاي شۇنچىلىك زۇلۇمنى سېلىۋاتىدۇ، مىللىتىمىز كۆتۈرۈۋاتىدۇ. مىللىتىمىزنىڭ شۇ يۈكىگە نىسبەتەن بىر ۋىجدانىي ئۆزىمىز يەڭگىل بولىمىز. ئۇ يۈك بەلكىم بىراز ماددىي جەھەتىمىزگە ئېغىر بولۇشى مۇمكىن. 2-3 سائەت بىر ھەپتە ئازراق ئۇخلىشىمىز مۇمكىن. بېرىپ مېھمانلار بىلەن نېمە قىلىدىغانغا بىراز ئېنېرگىيەمىز كېتىشى مۇمكىن. ئەمما ئۇ ئىش پۈتكەندىن كېيىن مېنىڭ شۇنىڭدا ھەسسەم بار دەپ ۋىجدانىي جەھەتتىن بىر راھەت قىلىمىز ئەمدى. بۇ مۇنداق ئېيتقان چاغىمىزدا ھەممە ئىنسانغىمۇ نېسىپ بولىدىغان بىر مەجبۇرىيەت ئەمەسچۇ. ھەممە ئادەم قىلىمەن دەپمۇ قىلالمايدۇ ئىنسانلار. شۇنىڭغا بۇمۇ بىزنىڭ ئۈچۈن بىر مۇھىم، جامائەت ئۈچۈن بىر پۇرسەت. مەن جىق گەپ كەتتىم، باشقا دوستلارنىڭ گەپلىرىنى ئاڭلايمىز. ئانىڭدىن كېيىن شۇنىڭغا ئىدىيە جەھەتتىن بىر تەييارلىقىمىزنى قىلايلى، بۇنىڭ بىراز مەسلىھەتنى قىلايلى، قانداق قىلساق تېخى ياخشى بولىدۇ. بەلكىم ئۆيلىرىمىزدە مېھمانلارنى ئېلىشقا توغرا كېلىشى مۇمكىن. تۇتقان خوتېلىمىز يېتىشمەي قېلىپ. ئۆيلەردىن ئانچە-مۇنچە خانىملىرىمىز تارتىپ تۇرۇپ ئەكېلىپ، كەچلىك تاماقلاردا جۇمھۇرىيەت كۈنىنى ئۆتكۈزۈپ، بۇنى قىلىشىمىز مۇمكىن. مىللىي كېڭەشتىن باشقا مىللىي مارشىمىز، مۇستەقىللىق مارشى مۇكاپات پائالىيىتىمىز بار. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۇششاق بالىلىرىمىز شۇنداق تەييارلىق قىلىۋاتىدۇ، ئۇنى مۇكاپاتلايدىغان ئىشلىرىمىز بار. دېمەك، ناھايىتى ئەھمىيەتلىك، مۇھىم بىر قانچە پروگراممىنى بىللە ئورۇنلاشتۇرۇۋاپتىمىز. ئۆزىمىزگىمۇ ئېغىر كېتىپ بارىدۇ. ئەمما مەجبۇر ئۇنىڭ ئۈستىدىن چىقمىساق بولمايدۇ. ئانىڭدىن كېيىن يەنە ئاخىرىدا دەپ قويدۇقىمىز ئۇيغۇرلۇق بەدىلى دەپ بىر بەدەلنى بىز ئوتتۇرىغا قويغان. بۇنىڭغا دىللاجىم ھەرقايسىڭلار بىلەن ئالاقە قىلىۋاتىدۇ. بىز 5-ئاينىڭ 1دىن باشلاپ بۇ چاقىرىقنى دۇنياغا ئېلان قىلغان. بۇ چاقىرىققا گېرمانىيەدىن بەكرەك ئاۋاز قوشقان بەزى دۆلەتلەر بار. مەسىلەن، كانادادا يۇرتداشلىرىمىز ناھايىتى كۈچلۈك ئاۋاز قوشۇپ، ھازىرغىچە 15 مىڭ دوللاردەك ئۇيغۇرلۇق بەدىلى يىغىپ، قۇرۇلتاينىڭ نېمىسىگە سەپ بولدى. تېخى ميۇنخېندا بۇ ئۆزىمىزمۇ ئالدىراش بولۇپ كەتتۇق، يېتىشىپ بولالمىدۇق، تېخى رەسمىي شەكىلدە بولالمىدى. 5-ئايدىن مانا 12-ئايغىچە بولغان 7 ئايلىق ئۇيغۇرلۇق بەدىلى 4 ئويرو، 5 دوللار بىر ئىنسان، 18 ياشتىن يۇقىرى. بىز ميۇنخېندا بۇنىڭ مەركىزى تۇرۇپ، بۇ مەرىكىگە ئەڭ باشتا ئاۋاز قوشۇشىمىز كېرەك ئۆزىمىز. بۇ قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى ئۈچۈن 20 ئويرو ئايرىم، قۇرۇلتاينىڭ ۋەكىللىرى ئۈچۈن 10 ئويرو، ئەمما نورمال ئاۋام ئۈچۈن 5 ئويرولۇق بىر مەجبۇرىيەت بۇ ئەمدى. بۇنىڭغا ئاۋاز قوشايلى، ئۆتىمىز دەيلى، سەن تۆلىدىڭمۇ دەپ بۇنى ھەرىكەتكە ئۆتكۈزەيلى. دەپ مۇشۇ قارىمغا، مۇشۇ ھەپتىنىڭ 2 ھەپتىدىن باشلاپ قارىم بۇنىڭ ھەرىكىتىگە ئۆتىدۇ.